السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. لا لحظة، فيش صوت، دقيقة. حاط صورة سوارز ومبسوط؟ هذا طلع معك؟ دقيقة دقيقة. هيك الصوت طالع، ايوه هيك الصوت طالع، احكي. احضر. من الزراب للانتاج والمضرطة. شباب انا مش معكم بال game، استنوا. فتحت؟ فاتح. انزلوا مكان هادي شباب. ها دقيقة شوف. تكريتي كيف جاي انا. انزلوا هون. هذا العشمان مين؟ بالاشتراك مع ابو جهاد شنغهاي. okay. ما انت بطي يا عمري، دخيل الله وسوس. اذكروا الله يا جماعة الخير. تعالوا. Let's go. وربي لا تبلع ال strike. يا محمد هموت يا محمد. بسروال بسروال. نهد على الدرج. استنى هسه بنجيب صورتك بس عند بيت ابو تاس. تم استخدام الملهم. كاس الهكرية دخيل الله. ابن سوريا فرع الاردن. ابو فله امام المسجد. ما تخوف كلب. دخيل ربك مشكلتي والله. ابو صروان. ما ايش ممول شركة ببجي. okay. squad الوحدي. ابو سالم البنك المركزي. ابليس ابليس دخيل ربك. تيمور ادري بيك ما حطيت ايش؟ ادري بيك ما حطيت رايك راح تتعاطى وتطلع ايش؟ اسمع شرف. لا لا رجع لي بدي اشوف ارجع ارجع. لا لا ارجع ارجع بربك. على لقطتي ايش ما قريت اللي على اليسار. وانا احبه. استرو بيبي. لا حلو حلو والله. وين؟ علي المرجاني ابليس ساهمكو خالو شحالي. استرو بيبي. اسمع شرف. لك عاش ابو سوسه. حبيبي ابو سوسه. ابو النجار الفراري. ايش الفراري؟ شوف هذول المشرفين والهذا مدير الشغل حماد. هندسة الديكور، طلع هندسة الديكور مين؟ حماد ملك الصواف وبطة. مكياج حنين عليان والسدار. ايه الزواحف يزل علي. لا لا على الشوارب معلم. السترايك عندك اقرا 1000 يا عمري.